مطلب، پورا کتنے کمرے ہونے سے؟ ہال ہے؟ اے ہال ہے، پورا ہال ہے۔ اس لے وی ہال ہونا سا نا، لیکن اے پلستر وغیرہ ہن دوبارہ اسی کیتا نے تیار۔ اے اساں کھنے رہے، اسی دسنے۔ تساں ٹایا کھنے رہے، وجہ؟ ظاہر ہے جی، اساں سکولاں ترقیاتی کماں حصہ گھننا۔ نہ، ٹایا کھننا کیڑا ترقیاتی کم آ جی؟ مسجد شہید کیتا نے، نیچے جناب چاندی نا ایک ڈولا نکتا، یعنی کہ ڈولے وچ چاندی نے سکے پے سے۔ Welcome to another beautiful vlog. Follow us on WhatsApp, Facebook, Instagram, and TikTok. Also, subscribe Moody's Vlog on YouTube and press bell icon. بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس رب نے ناں تو جا دلاں راز خوب جاننا آ۔ امید ہے جی سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی بھیناں تے بھراؤ، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل موڈیز ولاگ۔ میں سفیر احمد، ماڑے نال کیمرے پر موجود ہے اسرار بھائی تے عرفان بھائی، تو سائیڈ پر جھاتیاں مار رہے۔ جی بھینو تے بھراؤ، لاسٹ ٹائم اساں تساں کی دسیا سی کٹھار نا ایک گراں سی دیوان خانہ۔ اج اس نے نال ہی اگے ہن مین کٹھار ہی سینٹر ہوئے ہاں۔ کٹھار نی بیسیکلی ہسٹری کیا ہی ہے کہ کٹھار دو الفاظ نا مجموعہ آیا، کٹھ ہاڑ، ٹھیک ہے، کٹھے تے ہاڑ جس کی آخنے نے۔ اتھوں بنی گیا کٹھار۔ کٹھار بنی گیا۔ لیکن اساں موجود ہیں، جگہ کیڑی ہے؟ جس جگہ اساں موجود ہیں، اے ہے گورنمنٹ بوائز مڈل سکول کٹھار نا مین ہے۔ اے بیک سائیڈ جیہڑی بلڈنگ آئی رہی ہے، انٹر کالج ہے، پرانی بلڈنگ ہے سکول نی۔ اے کچھ ایسے کمرے جتھے اساں پڑھی تے گئے ہاں۔ یہ گل ہے عرفان بھائی۔ اے آخی سکنے ہو، جلے اساں اتھے پڑھنے سے ہاں، اولے انٹر کالج ہے۔ کون سا؟ انٹر کالج تے اساں سمجھ لے اتھے پڑھنے پے سے نال ہوئی، آپ سمجھ بنوایا ہے۔ بعد وچ بلڈنگ نال تھوڑا بہت جڑا کم کاج ہائی سکول ہونا سا، اس میں ساری اے جڑا ہے نا، بالکل۔ کمرے اس نے۔ ہاں، ہائی سکول نا اے پرائمری حصہ سا، ٹھیک ہے، اے مڈل نا حصہ سی۔ نال ہی جڑا او جڑے ترے کمرے بنتے ہیں، او ہال نا تھا، اے اچھنا سی ہائی وچ۔ تے پھر بعد وچ چینجنگ ہوئی ہے تے اس پورے حاطے کی مڈل کری اڑیا نے تے ترے نال کالج بنائی اڑیا نے، اس میں ہائی سیکشن بھی ادھر چلا گیا۔ اچھا، یاد ہوتی نے، اے درخت لگے ہوئے جتنے اساں اپنے تھاں لائے۔ بالکل، کوئی شک نہیں۔ ٹھیک ہے۔ بزرگاں نا میں کل انٹرویو گھندا سا، اے پکھاں تے گھنا۔ اج تساں کول انٹرویو گھنساں۔ کیا ناں نے بزرگاں نا؟ یاسین۔ یاسین، او ہے جنہاں ماڑی شادی نا ٹھیکہ چایا سا۔ بالکل۔ او ہے نا۔ دیوان خانہ وچ نہیں، جنہاں ویڈیو بنوائی سی اساں۔ بالکل، بالکل۔ او میں آخیا سی میں تہاڑی شادی کراساں۔ تہاڑی تے نہیں کران گیا سی تے۔ انہاں ماڑا ٹھیکہ چائی گھندا، تہاڑی نہیں کراسی۔ تساں نہیں ہوئی جائے۔ اچھا، کیا ناں، چھیویں پڑھنے ہو؟ جی۔ کتھے؟ مدرسے۔ سارے مدرسے؟ سارے مدرسے۔ اچھا، اچھا، اچھا۔ کلا اتھے ہونا، کوئی ہور وی بڑا بھرا ہونا اتھے؟ اتھے میں کلا ہاں۔ اوئے، بڑا سارے ہونی جی، کیا کر؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاچا کہن سے ترے شادیاں کیتیاں؟ چلو جی، ٹھیک ہوئی گیا۔ جی بھینو تے بھراؤ، اساں اس ویلے موجود ہاں۔ اے ہال ہے نواں جڑا بنتا کٹھاڑ سکول ہے نا؟ اے نواں نہیں ہے۔ اچھا، ہے وہ بلڈنگ کی جگہ بھی ہوئی ہے، تے حالی اس کی مرمت دوبارہ کیتا گیا، رنگ روغن دوبارہ کرایا گیا۔ عرفان صاحب آخنے سی اتھا کوئی ماسٹر مارنے بھی۔ چاچا رہے آخنے سی مار تے کوئی کھادی نے ہے۔ اتھا کوئی مطلب ہے کہ ظاہر ہے کلاساں ہونیاں، اتھا ہونا ہی ہے۔ ہاں، تے چاچا رہے سے لائک سے مار تے کدے کھادی نہیں۔ میں چاچا اتھا ہی کھلتے ہوئے ہاں۔ نہیں، نہیں، نہیں۔ او ظاہر ہے لائک سے ہونا جی، کوئی شک ہے۔ لائک سے ہونا ہی بانے سے ہونا، ہن کیمرے سے پہلے نے۔ مطلب، پورا کتنے کمرے ہونے سے؟ ہال ہے؟ اے ہال ہے، پورا ہال ہے۔ اس لے وی ہال ہونا سا نا، لیکن اے پلستر وغیرہ ہن دوبارہ اسی کیتا نے، تیار کیتا نے، اے دروازے وغیرہ اولا لگی ہوئی سی۔ اچھا، اچھا، اے ختم ہوئی گیا نظر۔ اچھا، اے تیار کدوں ہویا جناب؟ اے جناب۔ اے جناب والا جلے میں اپوائنٹ ہویا سا اتھے۔ اچھا، تساں نی پہلی جلے اپوائنٹمنٹ ماڑی پہلی ہوئی سی۔ اس تو بعد، اس نے دورانیے وچ ہی سمجھو کہ تیاری ہوئی ہے۔ ماشاءاللہ۔ عوام علاقہ نا بڑا تعاون رہیا اس نے وچ۔ ظاہر ہے، گورنمنٹ جتنے بھی سیکٹر ہے، انہاں عوام علاقہ نا تعاون نہ ہوئے تو نظام نہیں چلنا۔ انہاں نظام تعاون ہوسی تاں چلسی۔ بالکل۔ سفیر بھائی، کیا تکی تے آئے ہو؟ میں تکی رہا سا اندر ہال آ، کیا سسٹم، کیا سیٹنگ پلان کیا ہے؟ اچھا۔ کرسیاں ہوتی ہیں۔ کرسیاں درمیانی ٹیبل لگے، سائیڈاں کرسیاں، پتہ نہیں نرسری پریپ بنی ہے، کیا سسٹم ہے۔ یہ بھینو تے بھراؤ ولاگ بنانے تے آئے ساں، تے میں اتھا کھلی گیا ہاں۔ کلا ہی رہی گیا، کیاں جے او تے کوئی دوئے بندے اپنے اپنے فوناں پر لگی پے۔ اسرار بھائی آخنے میں نکی نال گل کرنا، او پتہ نہیں کدھر لگے ہوئے۔ میں ہن کھلتا ہاں کہ می کٹھاڑ کالج نے بارے کوئی پتہ نہیں، تے پتہ انہاں دوواں کی ہے، دوئے پڑھے اتھے، تے انہاں کی پتہ ہوسی۔ جی، جی، آئی گیا۔ کیا کریے؟ کونی، کال نہیں ہوسی۔ بلڈنگ پرانی ہے؟ پرانی بلڈنگ ہے۔ ٹھیک ہوئی۔ ہونی سی اس ٹائم کمپیوٹر لیب، جلے میں اتھے ایڈمیشن گھندا آیا نا، فرسٹ ایئر، سیکنڈ ایئر۔ ٹھیک ہے، ٹھیک۔ یہ کمپیوٹر لیب سا اس ٹائم۔ باقی نال کلاساں ہونیاں سی۔ ہن کی گل؟ ہلا، ہن بول۔ جلے اتھے پڑھے ہو جناب، میں تاں کالج ہی جایا، میں پڑھا رہا 10تھ کلاس میں۔ وہ 10تھ ہونی سی، رجسٹرار صاحب پڑھنے ہونے سے۔ فرسٹ ایئر جلے اساں گئے ہاں، اساں پھر اس کمرے گئے ہاں، اتھے جناب کمپیوٹر لیب انہاں بنائی اوڑی، کیاں کہ یعنی کہ تساں آئی سکنے ہو، لائک کالج منظور ہویا، دوئی کلاس ساڑی سی فرسٹ ایئر۔ یعنی پہلے تساں پڑھی گئے ہو تے بعد ہی تساں آئے ہو؟ نہ، کٹھے اساں کلاس فیلو سی نا۔ فیلو کٹھے سی۔ یعنی کہ میں میٹرک ہور ادارے چوں کری تے آیا سا نا۔ اچھا، اچھا۔ مڑی اتھے فرسٹ ایئر ہی آیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہوئی گیا۔ پھر جلیا کالج نا ویو کرایا۔ ادھر کی نہیں گئے کلاساں، ٹھیک ہے۔ نہیں، اسرار صاحب جڑیاں تساں کو مڈل حصہ ہے یا پرائمری، اتھے ہونا نا، کدھر ہونا؟ لیکن مطلب اس طرح نہیں نا، زیادہ تر وہ پار دو روم ہیں ایکسٹرا۔ دفتر وہ رہا نا۔ دفتر وہ پار ہے، جتھے لکھا کشمیر بنے گا پاکستان۔ ہاں، باقی ایک نہیں کرنا ہے۔ ہاں۔ اچھا، ادھر شروع۔ جیڑا ٹایا اساں کھنے رہے، اسی دسنے۔ تساں ٹایا کھنے رہے، وجہ؟ ظاہر ہے جی، اساں سکولاں ترقیاتی کم حصہ گھننا۔ نہ، ٹایا کھننا کیڑا ترقیاتی کم آ جی؟ میں اگلی پچھنا، تو کیاں ٹایا کھنے سو کہ کیا بنتا؟ بلڈنگ بنتی نا، یہ جیڑی ہے۔ اللہ اللہ۔ اے پہنچی ہیں جی، جتھے عرفان صاحب ٹایا کھنے رہے۔ ظاہر ہے جی، اساں جس طرح یہ بلڈنگ بنانے میں ٹایا کھنے رہے ہو؟ ہاں، یہ بلڈنگ بنتی نا، اس کے بعد اتھا پرائمری سکول پرانا ہونا سا۔ ٹھیک ہے۔ نکی جی ہونی سی، نال ہی مسجد۔ پرائمری سکول نہیں، اتھا بلڈنگ سی جناب والا، جتھا اس ٹائم کالج نا ہال ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اس نال ہی اتھا مسجد بھی سی، جیڑی اج کل پرا شفٹ ہوئی گئی ہن۔ اوہی مسجد جی، نویں نال، مسجد ٹھیک ہے۔ پرا شفٹ ہوئی گئی ہے۔ اس تو علاوہ ایسا کہ اتھا پیچھے کمرے ہونے سن، نال ہی، اس نے انہاں کمرے نے بیک سائیڈ پر بھی کمرے ہونے سن۔ ٹھیک ہے۔ پرانا جیڑا سکول سا نا، جیڑا سمجھی کرو کہ 47 تو پہلے نا، 47 تو پہلے نا آئی سکنے ہو۔ ٹھیک ہے، پھر اتھا کافی کھدائی شائی کری تے میدان جیڑا پہلا تساں کالج نا بنتا، او ادھر دسنے آں نا اگے۔ اچھا جی، اے کٹھاڑ کالج ہے، جس نے اساں اس سائیڈ تساں کی بیک سائیڈ دیوار دسی سی۔ ٹھیک ہے، تے اے اس کالج نی فرنٹ سائیڈ ہے۔ کافی نویں بلڈنگ ہے، خوبصورت ہے، بوٹے شوٹے بھی لگے ہوئے، نال ہی او مسجد ہی۔ ٹھیک ہے، گراؤنڈ وسیع میدان ہے اتھے۔ نکے کھینے پے شامی تے 4، تے 4 ہی ہے۔ ظاہر ہے، ہن اس لے اصلی چ جیڑے ہن اے رجحان گھٹ ہوئی گیا۔ نہ، نہ، او میچاں پر اگے پیچھے لگے جانے۔ ٹھیک ہے۔ اچھا۔ ہاں صاحب، تساں اتھا کلاساں چ نہیں ہو؟ میں اتھا کلاساں کو نہیں گیا۔ تو کلاساں کو نہیں تھا یار؟ اساں اتھوں ایک جگہ لگے تھی یار۔ میں کلاساں نہیں۔ اے بعد ہی بنتی؟ میں کلاساں یار، اتھا ایک سال پیچھے رہے تھے۔ میں مڑی تے ریپیٹ کیتا۔ ریپیٹ کیتا تھا، پھر پیچھے سے۔ اساں نے جانا دارالعلوم تیار ہونی سی۔ اساں پھر اتھوں ہی جانا ایسے طریقے ڈگری۔ تے اس نے گھر ہن نظر آئی رہے ہیں۔ تے بھٹی برادران نے اتھے جیڑے کٹھاڑ رہنے، مین کٹھاڑ ہونے سمجھی گئے، اساں وزٹ کری رہے ہیں۔ باقی او جیڑا پچھلا تھا، او دیوان خانے اساں کل او پچھلی ویڈیو دسی، بالکل۔ اے بن اے جتنے گھر ہے سارے، اے بھٹی برادران نے۔ ٹھیک ہے، اے بوٹے کافی ہیں، اس مطلب صحیح دسن نہیں لگے۔ اس تو علاوہ ادھر اے سائیڈ جیڑا محلہ آ، اے شاہ برادران ہے۔ اے روڈ جانی نا وچ، روڈو ہو رہا ہے، تقریباً سارے شاہ برادران ہیں، پر اے سارے بھٹی برادران۔ اے کٹھاڑ بازار، اے نئی جامع مسجد تعمیر ہوئی رہی ہے۔ باقی جیڑا او تساں بیک سائیڈ پر اے تھوڑا جہا اس پرلے پاسے کرو، اے وی کٹھاڑ نا ایک گراں ہے، برج جس کی آخنے ہیں۔ جیڑے اپر مکان تساں نظر آئی رہی، یعنی کہ برج ایک ایسی جگہ ہی ہے، پرانے وقت وچ، پرانا دور سی جیڑا، اچھا۔ اتھے پھانسی گھاٹ بھی بنتے آ، جتھے پھانسی دتی جانی سی۔ ٹھیک ہے؟ ہاں، بالکل۔ بھائی، اسپیشل دوسرا نا پھر اتھے۔ وہ ختم ہوئی گیا نا ہن۔ ہن ختم ہوئی گیا۔ بالکل۔ وہ وقت سی نا جیڑا ڈوگریاں نا سارا سسٹم جو اتھا جیڑا نا۔ اولا جناب، اے جیڑا سکول ہے نا، اے اولا انہاں نے اندر تھا، او جیڑا حال تساں دسے تو انہاں نے ماحلہ ڈسپنسری یا کیا ہونی سی؟ یہ چیزاں نا، ہن اے گراؤنڈ سارا بعد وچ بنایا گیا، بے شمار لوگ آئے سی تو خزانہ بھی کافی کوئی نکلا۔ یقیناً سفیر صاحب۔ خزانہ نکلا اتھوں؟ اتھوں جیڑی اے جا سی نا مسجد، جسلے مسجد نی کھدائی ہوئی نا، مسجد شہید کیتا نے، نیچے جناب چاندی نا ایک ڈولا نکلا، یعنی کہ ڈولے وچ چاندی نے سکے پے سی۔ اساں بالکل اس ادارے اوپر نے جیڑا انہاں کو یعنی کہ اتھوں خزانہ واقعی نکلیا ہے۔ سامنے ایک بلڈنگ نظر آئی رہی ہے، وہ ریڈ کلر نی، ایک گرلز کالج ہے۔ ٹھیک ہے، باقی اس نے گراں یا پچوانا یا کیری ہے، پھر مڑی تے پارا کٹھاڑ اس کی آخنے نے۔ یہ سارے گراں۔